السلام عليكم ورحمة الله جميعا، كنتمنى تكونوا بخير وعلى خير كيف ما ديما. اليوم غادي نديروا غادي نطيبوا سباغيتي بواحد الطريقة خاصة، واحد الطريقة جديدة اللي سهلة، ما كتحتاجش الماعن بزاف، كتحتاج مقلة واحدة فقط. ما كتضليش تغسلي الماعن ولا تجبدي كاع ماعنك. سهلة بزاف، يعني خطوة بسيطة. في 5 دقائق ولا 10 دقائق. غادي نبداو على بركة الله. كنحتاجو شويه ديال انا درت هنا واحد 2 ديال الفلفلات، قطعتهم مربعات، حبه ديال المطيشه حيت الزريعه قطعتها مربعات، شي طريفات هكا ديال الدجاج، حبه ديال البصله، وباكيه ديال السباغيتي. من الافضل انها تكون من النوع الممتاز، بلا ما نذكر الماركات. صافي كنشدو، المهم كنشدو سباغيتي كنحلوها. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Bienvenue dans votre chaîne. Aujourd'hui, on va faire des spaghettis avec d'une façon originale et nouvelle. On va pas salir toute notre vaisselle. On va un peu épargner le vaisselle. On va pas en faire beaucoup. On a juste besoin, on aura besoin de pas grand chose, juste une poêle. On va mettre dans cette poêle l'équivalent de 2 poivrons coupés en dés, une ou 2 tomates que j'ai enlevé un peu, j'ai pressé les jus, sans jus, j'ai coupé aussi en dés, un peu de blanc de poulet, un oignon moyen, et on va mettre les spaghettis au centre de notre poêle. Comme vous voyez, je vais rajouter un peu d'épices, paprika, sel, gingembre, un peu, ceux qui veulent ajouter même un peu de curcuma, vous en ajoutez. On met de l'huile directement sur les spaghettis, de l'huile d'olive. Et on rajoute un peu de persil et d'ail, comme ça. Râper l'ail est râpé en très fin, enfin. Voilà, comme ça, je mélange un peu avec ma cuillère en bois. الناس كما شفتوا، المهم انا درت سباغيتي، درتها كما كتشوفوا في الوسط خضراء، ما مسلوقه، ما حتى شي حاجه. زدت عليها الزيت هكا فوقها النيت باش يعني باش ما تلصقنا، ما حتى شي حاجه. والعطريه، شويه تحميره، سكينجبير، الملحه، اللي بغى يزيد شويه ديال الخرقوم البلدي. صافي. وكنبقى هكا كنخلط بحال كنقلي شويه كنقلع شويه ديك الخضره من بلاصتها، كنمزجها، وكنكون دايره الماء، كيسخن، يكون يعني غليان، يكون طايب بحال غتعمروا به اتاي الغلايه حدايا. وكنزيد شويه د الماء، واحد شويه د الماء. On rajoute juste un petit peu d'eau liquide, comme ça en ébullition. Il faut que l'eau soit très chaude, comme vous voyez. Ça facilite la tâche. Nos légumes et nos spaghettis bouent rapidement comme ça. On mélange un tout petit peu. صافي، نزدنا ثمن واحد الكاس د الماء، ما كاملش هكا، على ما تطلق شويه ديك السباغيتي. نخليوها هكا تطلق شويه كما قلت لكم. وكنزيدو عاوتاني شويه د الماء، ماشي شويه، مي الماء الكافي اللي غادي طيب فيه. Comme vous voyez les amis, on mélange comme ça un peu les légumes, les spaghettis. On essaie comme ça de les démêler entre eux. Il ne faut pas qu'ils cuisent comme ça, collés entre eux. Je vais rajouter un tout petit peu de sucre pour casser le goût acide de la tomate. Même s'il y a des oignons, mais c'est pas suffisant. كنزيد شوية السنيدة على المطيشة، باش كتحيدنا شويه ديك الحموضيه ديال المطيشه. واخا يعني كاينه بصله، كنعرفوا بان البصله كنعرفوا كلنا بانها حلوه، كتطلق ديك الحلاوه ديالها باش
تحيد المطيشه الحموضيه، ولكن ما كافياش، كنزيد ضروري داك نص معلقه هكذا ديال نص معلقه صغيره ديال السنيده فوق مطيشه. دابا هانتوما كتشوفوا هي دازت واحد دقيقه ولا جوج. هاني بديت كنفك هكا عريت على المقله، بديت كنفك شويه في السباغيتي بحال هكذا، وغادي نخلط هكا الخضره، وغندير لها الماء الكافي ديالها اللي فاش طيب على حسب كيف كتبغيوها. هي القانون ديال الطياب ديال السباغيتي كتكون يعني 8 9 دقائق، ما خصهاش تفوتها. راه مدي هكاك معجنه ما كتبقى فيها لا فوائد صحيه لا حتى شي حاجه، كتطلق داك النشا ديالها كتولي خايبه بزاف، حتى في المذاق كتولي خايبه. انا شخصيا كتعجبني الدنتي، يعني كتعجبني، ما كرهتش نطيبها غير 6 دقائق. لو كان ماشي يعني مالين الدار كيبغيو هكا شويه الدراري وكيبغيوها يعني طايبه شويه، انا بالنسبه ليا 6 دقائق كافيه، كتعجبني الدنتي. كنخلط هكا وكندير الماء الكافي كما قلت لكم اللي كيناسبكم ديال الطياب بالنسبه لكم ديال السباغيتي اللي كيعجبكم، وكنولي j'ai expliqué les amis que comme ça je mélangeais comme ça les légumes. Comme vous avez vu, j'ai démêlé petit à petit après 1 à 2 minutes de pré-cuisson, on va dire. Les spaghettis sont un peu cuites, juste 1 ou 2 minutes. Je les ai mélangés avec mes légumes comme vous voyez. Et je vais rajouter l'eau selon votre goût de cuisson que vous préférez pour les spaghettis. Moi, j'expliquais que personnellement, j'aimais les spaghettis al dente. Je les cuis jamais plus que 6-7 minutes. Mais vous pouvez les cuire 9-10 minutes. C'est selon votre goût. J'ajoute l'eau. Comme vous avez vu, l'eau, toujours, il faut qu'elle soit bouillante. Et je mets un couvercle. صافي من دازت واحد 3 ديال الدقائق، راني غنزيد واحد معلقه 8 معالق كبيره ديال مطيشه د الحك. تقدروا ما ديروهاش يعني غير على حساب اللون هكذا، وداك كتجي هكا متمازجه وكتجي زوينه، كتزيدها مطيشه د الحك وديك الخسوريه، ما تقدروا ما تزيدوهاش. ابري et je rajoute une cuillère à soupe de concentré de tomate. C'est facultatif bien sûr, ça rajoute juste un peu de couleur et de consistance à cette sauce. Sinon vous pouvez ne pas la mettre, c'est facultatif. Et je remets mon couvercle. Si cette vidéo d'aujourd'hui vous a plu, abonnez-vous à ma chaîne. Cliquez sur la petite cloche pour recevoir toutes les notifications et toutes mes vidéos. Partagez avec vos amis, lâchez-moi un pouce en l'air et laissez-moi en commentaire si vous avez réalisé cette recette qui est très facile comme je vous ai habitué sur ma chaîne. Portez-vous bien les amis et j'espère que d'ici une autre vidéo, vous serez tous en forme. À bientôt. البنات هاد الوصفه كتجي رائعه، تقدروا تزيدوا شويه د الفرماج من فوق. انا زدت هنا شويه د المعدنوس فقط. كنتمنى تكون عجبتكم وانكم تصاوبوها في الدار، وجاوبوني في لي كومونتير، قولوا لي كيف. دعموني بلايك، بارطاجيو هذا الفيديو الى عجبكم مع اصدقاء ديالكم باش تعم الفائده. اشتركوا في القناه ديالي، بركوا على الزر ديال ابوني، وما تنسوش تفعلوا الجرس باش يوصلكم كل جديد. الى اللقاء.